تئی مہر ءِ شہید، پہ ہدا ءَ بچار، اے توار ءَ وتی شیرکنی ءَ بدار۔ ارس رودینتگیں اوستے ءِ دامن ءَ آ وڑ ءَ ٹپ نیاں۔ انگہ من گوں وتی باتن ءِ مردم ءَ اینچو وش گپ نیاں۔ آس ءُ ہونیں ہوس، مہروانیں وتی مہر ءِ پولنگیں رنگ، پہ تسلائی ءِ واہگ ءَ عمرے ءَ گوں تو بی چون جنگ۔ دل کہ ایسکارگ ءِ قدرتاں سرپدیں، پہ تئی اوست ءِ زروکیں بہارانی نیموناں در پہ دریں۔ بے دیاریں تب ءِ واہگانی مسافر تئی مہر ءَ ردیں۔ زند ءِ کوڑا چئیں آسری منزل ءِ اے ودار تاں کدیں۔ من گلامی ءِ زندان ءَ بندیگی ءِ تراولانی جساں، سرمچنڈیں سرانی سراں پد جناناں مراہے رساں۔ پہ تئی بے مہری ءِ قدرتاں اے بری چے گوشے بے وساں۔ آنی آنی کناں ءُ مریدی رگانی تہا تلوساں۔ اے منی زندگی ءِ تماشا نہ انت کہ تئی مہر ءِ زرا من تچوکیں لدانی تبا گوں بباں، وسرا گوں بباں۔ بل منا من وتی جنگل ءِ ستکگیں کسہاں درچناں ءُ وتا برزی شاہا چہ ڈک داتگیں جنگے ءَ سرچناں۔ درستاں آسر کناں، نی وتا سر کناں۔ بیا تئی مہر ءِ شہید ءَ خسارت کناں، خبر ءُ گارت کناں۔